حق دو تحریک پسنی ءِ کارکناناں گوشتگ کہ پسنی ءِ تیاب ءَ در قانونی ٹرالنگ ءِ تہا گوستگیں روچانی تہا بے کساس گیشی اتکگ۔ آہاں گوشتگ کہ چھربندن، پسنی ءُ کلمت ءِ تیاب ءَ مزنیں کچے ءَ ٹرالنگ در قانونی رنگے ءَ کنگ بیگ ءَ انت۔ مروچی پسنی ءَ تقریباً 200، 250 وائرنٹ ءِ قریب ءَ انوں اے ساعت ءَ مارا مردم پون آیاں، اے تیاب ءَ ننگراں۔ اور ٹرالراں بھی مئے دریا ءِ توکا سمجھو 2، 3، 4، 5 روچ ءَ حملہ کتا۔ یعنی ما اشی ءَ را چے بسمجھیں؟ جب تک مولانا ہدایت الرحمان صاحب وتی دھرنا ءِ تہا نشتگ آیا، اے سجگیں سال ءِ توکا، 6، 7 ماہ ءِ توکا ما اے وڑے سمجھو نہ ٹرالر دیستا، نہ وائرنٹ دیستا۔ تو مولانا صاحب ءِ سرا جیسا آپریشن کنگ، مولانا صاحب ءِ سرا لاٹھی چارج کنگ، و حق دو تحریک ءِ مردمانا اودا بند کنگ، تو سمجھو ٹرالر مافیا و وائرنٹ و اے دگر جیسا کچرائیں سامانانی آرگ، ما جیسا بلوچستان ءِ مردم ہمے سمجھیں، بلوچستان ءِ گورنمنٹ جیسا بالکل اشی ءِ یک بلائیں پالیسی بیتا کہ مولانا ہدایت الرحمان صاحب غریب ءِ ہمراہ ایں، مولانا ہدایت الرحمان صاحب شریں کار کنگ ءَ ایں، مولانا صاحب ءَ را ہٹائینتا، ٹرالر و دگہ سمجھو گجا مافیا و وائرنٹ دراہیں پدا مئے دریا انچو کہ ساری ءَ گوستگیں سال ءَ 2022 ءَ، 2021 ءَ مئے دریا ہمے وڑ بیتا، انی 5، 6، 8 ماہ ءِ توکا اے غریب ماہیگیر ہما تک، ہما حد ءَ تک کش بیتگاں۔ ہر یکے ءَ سمجھو وتی ہمساہگ ءَ را بھی سمجھو نان وارینت کتا، آ ہمساہگ ءَ دومی ہمساہگ ءَ را نان وارینت کتا۔ تو یعنی اے بلوچستان گورنمنٹ ءَ را وش نیاتکگ کہ بلوچستان ءِ عوام، بلوچستان ءِ غریب ماہیگیر جیسا کہ ترقی ءِ نیمگ ءَ روگ ءَ انت، تو چیسا پروپیگنڈا کتا، مولانا ہدایت الرحمان صاحب و حق دو تحریک ءَ را ٹارچر کتا، تو مرچی ما ہمے سمجھیں اے یک بلائیں ظلمے مئے سرا بیتا، پدا پسنی ءِ توکا، گوادر ءِ توکا، اورماڑہ ءِ توکا، ٹرالر، گجو، جیسا ہما دور پدا بیتا، یعنی ایشی ءَ ما باز مذمت کنیں، بالکل ما ایشی ءَ مذمت کنیں۔ تو وارنٹ ٹرالر اے بلوچستان ءِ مستریں مسئلہ و ہمے ٹرالر ءِ مسئلہ ایں، ساحلی بیلٹ ءِ مکران ءِ جو کہ مئے کوسٹل ایریا کپی، ادا مستریں مسئلہ ٹرالنگ ایں، اودا غیر قانونی فشنگ ایں۔ تو بلوچستان حکومت ءِ مستریں دروگ ہمدا ظاہر بی کہ آئی ءَ گوشتا، آئی ءِ ڈی جی فشریز و آئی سیکرٹری بیان داں کہ ما 90 فیصد خاتمہ کتا ٹرالر ءِ، مرچی بھی اطلاعات موصول بوتگاں، ویڈیو آئیگاں کہ بدوک ایریا صدانی تعداد ءَ ٹرالر موجود ایں، اوداں وارنٹ موجود ایں جو غیر قانونی فشنگ کنگاں۔ تو ایشی ءَ چہ ظاہر بی کہ بلوچستان حکومت ءِ ہرچ بیان جھوٹ ءِ سرا ایں، دروگ ءِ سرا مبنی ایں کہ آ دروگ ءِ سرا دروگ بندگ ایں، چاہے وزیر داخلہ بہ بی، چاہے آ وزیر اعلیٰ بہ بی، چاہے ہوم ڈپارٹمنٹ بہ بی، درست دروگ بندگاں اور حق دو تحریک ءِ سرا دروگیں مقدمات جتا، آئی سرا دروگیں کیس چلائینگاں اور ما و خیر صحافی برادری اور وتی میڈیا ءِ باز باز شکریہ ادا کناں کہ آ دروگ ءِ ساتھ نہ دیگیں، آیاں حق ءِ ساتھ داتا اور اے گپ ءِ وت اقرار وزیر داخلہ ءَ کتا کہ پرچا میڈیا مئے بارے ءَ نہ دا۔ ما میڈیا ءِ شکریہ ادا کناں کہ میڈیا انچو راست ءِ گون ءَ، ہر ٹائم ءَ راست ءِ گون ءَ بوشتی اور بلوچانی مسئلہ ءَ میڈیا دیما ببا۔ اے بلکہ منی جند ءِ ذاتی مسئلہ نہ ایں، نہ حق دو تحریک ءِ مسئلہ ایں، اے عوامی مسئلہ ایں، ٹرالر ءِ مسئلہ، ٹرالر چکا غیر قانونی آئی چہ چکا دریا ءِ تہا تباہی بی، اے درائیں۔ اور من واضح طور پر وش نیوز ءِ توسط ءَ چہ آئی ءَ را پیغام دیگ لوٹاں، وزیر داخلہ ءَ را، اور بالکل وزیر داخلہ وتی رویہ ءَ درست بکن۔ عوام وزیر داخلہ ءِ غلام نہ ایں۔ آ روچی گپ جتگی کہ قانون عوام ءَ را انگا ریلیف دیگ ایں، عوام ءَ چہ قانون برز ایں۔ قانون یک ریاستے ءِ تہا قانون بنی، آ قانون عوام ءِ تحفظ دیگ ءَ بی، عوام ءِ نقصان دیگ ءِ واسطہ نہ بی۔ تو سمجھتا تو ایشی قانون آ جاگہ کہ عوام ایں، اودا قانون ءَ را بھی ترمیم بھی پرشنت عوام ءِ واسطہ۔ بلے منا افسوس ءِ گونا گوشگ بی بلوچستان گورنمنٹ ءَ را، بلوچستان گورنمنٹ ءِ ریاستی آں دگہ پالیسیانی سرا اسٹیبلشمنٹ ءِ دست ءَ یرغمال ایں، استعمال بوتا، بلوچ ءِ وسائل ءَ اور بلوچ ءِ ساحل ءَ تباہ کنگ و تاراج کنگ ءِ چکراں ایں۔ آئی ءِ خلاف حق دو تحریک ءَ آوازے چست کتا اور آ آواز ءِ دبائینگ ءِ واسطہ ایشاں ہر کوشش کتا، ناکام بوتگاں، تو ایشاں آپریشن شروع کتا، آپریشن شروع کتا، گرفتاری دیگ ءَ ما مرچی بھی تیار ایں، اگاں باندا لوٹی ما گرفتاری دئیں، بلے بشرطے پہلا بلوچ اور بلوچستان ءِ ہما جو کہ آئینی حق آیاں بدا۔ بلوچستان بالکل شہری قسم ءِ درجی نہ ایں، بلوچستان اول ءِ درجہ آئیں اور بلوچستان ءَ چہ ریاست پلگ و ورگ ایں اور بلوچانی پہلا حق بنی۔ یک علاقہ کہ وہدے اللہ پاک وسائل اداں، آ وسائل ہمے گوشی، قانون ہمے گوشی، آئین ہمے گوشی کہ آئی ءَ را پہلا حق ہما گورے نندوک اور ہما قوم ءِ حق بنی، آئی ءَ چہ بعد فیڈرل گورنمنٹ ءِ حق بنی۔ بلے افسوس ءِ گونا منا گوشگ بی، نہ مارا سی پیک ءِ تہا پروجیکٹانی تہا حصہ رسی، نہ مارا ریکوڈک ءِ تہا رسی، نہ مارا سوئی ءِ تہا رسی۔ اور اے گپ ءَ میڈیا برادری بھی وت واقف ایں۔ منی خیال ءَ بلوچستان ءَ تنیگا چوشیں صحافی بھی نہیں آئی لوگا کہ بلوچستان ءِ گیس استعمال بی۔ اے مئے بلائیں بدقسمتی اے اور ہر وہد مئے سرا نااہلیں اور جاہلیں حکمران مسلط باں اور ما اے گپ ءَ بالکل مرچی ٹرالر موجود ایں، ما اے گپ ءَ مذمت کنیں۔ زانگ بہ بیت کہ پسنی تیاب ءَ درقانونی رنگے ءَ ٹرالنگ ءَ چہ دریاورد تکانسراں۔ دریاورداں لوٹ کتگ کہ محکمہ فشریز درقانونی ٹرالنگ ءِ ہلاپ ءَ گامگیج بزوری۔ عکس کش ریحان بزنجو ءِ ہمراہی ءَ ساجد نور، پسنی۔